ادا حسین اڑی جمعہ۔ ادا حسین اڑی جمعہ، ممیرا کھاں ٹوکاں۔ کمے نزیک۔ سیبو گوری ادا مرشی محفلہ کنگا، کوہلو بلوچستان مجالس بیگا ایں۔ خاص کر ادا مرشی اے علاقہ کوہلو ایں، سری ہزار خان ایں، ناڑی جمعہ لشکر ہوتا کا، ادا ما چو ویڈیو پر کنگا۔ مجالس واسطہ سنگتاں فرمائش ایں، مرشی محفل تاریخ سن 2022، سال سویں مہینہ، 30 تاریخ، ٹیم اتکو بیگنے 4 بجہ مجالسہ کنگا۔ سنگتانی ویڈیو پر بیگا فرمائش ایں۔ خاص کر سری ہزار خان فرمائش ایں، بازار با دبئی والا با دوستانی فرمائش ایں۔ حاجی لالو بورسانی بازار باز، قاسم ملنگانی فرمائش ایں، بازار باز، محمد جلگوی فرمائش ایں، یکے راجن پور فرمائش ایں، ظفر بورسانی بازار باز، یکے دا خاص کر سعودی عرب فرمائش ایں، حاجی ابراہیم، ناڑی ابراہیم مری بازار باز فرمائش ایں، قاسم بزدار فرمائش ایں، سی سرور فرمائش ایں، سری محمد حیات خاص کر فرمائش ایں، بزدار بازار باز، دومی دا خاص کر فرمائش ایں، استاد غلام فرمائش ایں، بھاگیا ہوران فرمائش ایں، مصطفیٰ فرمائش ایں، بجار فرمائش ایں، فرقان شیرانی فرمائش ایں، شاعر محمد گل فرمائش ایں، کوٹہ ہزار گنجی فرمائش ایں، سیوا خان ایں، حمید اللہ ایں، حبیب اللہ ایں، بازار با فرمائش ایں، سیدو کلوانی فرمائش ایں، ناڑی رسول خان فرمائش ایں، امیر خان فرمائش ایں، بازار باز۔ استاد رسول بخش میوزک والا فرمائش کوہلو اژا، یکے ہزار گنجی اژا، غلام دین فرمائش بازار باز۔ یکے دا سندھ اژا حیدرآباد فرمائش، ہدا بخش کالیانی بازار باز، دبئی فرمائش، شاعر نور آجانی۔